دستاویز یتھ پہ تمو وصیت کرم بابا رحنا رحمت اللہ علیہ پنج نام گنجوی حضرت نظام الدین گنجوی رحمت اللہ علیہ یہ گو تہند ات کلوینس ٹاٹھ سپارہ یور مزے بذری حضرت شاہ حمدان سہ ساڑ نو شیت وری پرون گڈن قرآن تر بذری حضرت شاہ حمدان صاحب رحمت اللہ علیہ ساڑ نو شیت وری نسخہ حضرت بابا داوود خاجی رحمت اللہ علیہ یہ شرائع ورد المریدین یہ گئی سو قلمی نسخہ یہ تمام اولیاء ہن پن مہر کر دیوان حافظ شیرازی رحمت اللہ علیہ سن قلمی نسخہ یہ گو دیوان حافظ شیرازی آرجنل بہو جی گانج بخش رحمت اللہ علیہ قلمی نسخہ بہو جی گانج بخش یہ گو شاہ حمدان صاحب قلمی نسخہ یہ گو نام سکندری سکندر نام سے سوری بیان کر محمود گامی رحمت اللہ علیہ سند اتھ حیات رحیم جناد رحیم صاحب صفا پورس پہ لکھنا آئے کنوہ شیت اردہ